سلام الغزالات، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير وعلى خير. سمحوا لي على لافوا ديالي راه كاس، يعني ما كنقدرش نهضر بالجهد. المهم البنات، اليوم كنحس براسي شويه مزيان. وقلت ندير لكم فيديو نطمنكم عليا. شكرا بزاف. المهم كيف قلت لكم، اليوم كنحس شويه مزيان صراحه. البارح بالليل يعني ما جاتليش السخانه كاع نهائيا من البارح. شنقول لكم، ملي دوزنا لابيل مع هادوك ابخي سا ما جاتنيش السخانه، زعما كنت نقدر نتحرك. غير هو ويلا فاتيكيت بزاف كتجيني بحال واحد السخفه، واحد الرعشه، واحد صافي. البارح الحمد لله ما جاتنيش ونعست مزيان. غير بالليل ما قدرتش نعس حتى شي 5 ولا 4. كنت كنحس بحال المفاصل ديالي كيضروني. المهم ما نقويش عليكم بزاف، غادي نمشي دابا ندير واحد الدوش. غادي نحس براسي احسن. المهم نموديفي لوطا ديالي مادام كنحس شويه مزيان. ما بقيتش باغا نشوف راسي بحال هكا، عينيا بحال هكا. مي فريمون البنات واحد لافاتيك كان. شنقول لكم. وبالنسبه لمراد كيبقى مراد عاد فيه الكحه. مراد تسوت ولا Ouais, moi de toute façon j'ai que ça depuis. Là j'ai plus de voix aussi. وي دابا مراد عنده غير الكحه، انا اللي باقي ديك السخانه وديك الحاله ديالنا مختلفه سبحان الله. وانا كان que j'arrive à dormir aussi. وي وحنايا عارفين باللي فينا المرض، ولو اننا ما عاملين لا ديس لا والو. المهم غادي نمشي ندوش على البنات، غادي نخليكم مع الاوديو دابا جو كخوا. المهم ما عرفتش واش منين نمشي ندوش نعمل لكم، ما عرفتش. المهم باغا ندير شي حاجه حتى انا باغا نفوش. قنط نكذب عليكم، قنطت ومليت انا وسام تبخوش بعد ميمي. قنطت ومليت الحمد لله على رحمه الله، الحمد لله على اي حاجه دارها ربي حنا قابلين عليها والحمد لله. هو ربي اللي دار لك راه فيها خير. ولكن قنط من راسي، فهمتوا؟ اعظامي سخنوا عليا، اعظامي طابوا. انا من الناس اللي واخا نكون. المهم البنات كاينه الشمس كتضرب فيا، على داكشي كندير بحال هكا. المهم كاين بزاف د الحاجات تشوفوهم، كاين بزاف د الحاجات تسمعوهم، وكاين بزاف د النصائح ديالكم اللي درت بهم وخديتهم. المهم اليوم غادي ندوزو النهار ونصوم ان شاء الله، داكشي اللي قديت عليه نديرو. المهم البنات كاين بزاف د الحاجات اللي غادي تشوفوهم معايا اليوم، وغادي نوري لكم بزاف د الحقائق وبزاف د الحاجات وان شاء الله. دابا غادي نمشي ندوش وهذا ونرجع، وداك الساعه غادي تسمعوا الاوديو. المهم ما غاديش نخلي لكم الاوديو نواغ هكا، نحطو لكم تحت هكا الفيديو ديالي، نعمل شي حاجه وهانتوما معايا. Oui, alors honnêtement on a passé une très très mauvaise nuit. Je dis on parce que y a moi et y a ma femme aussi, on a tous les deux le même symptôme. Moi j'ai en fait ça fait deux nuits à la suite que j'arrive pas à m'endormir jusqu'à environ 6h du matin. Ah oui, donc une grosse insomnie quand même. Voilà, et c'est pas dû à une insomnie, enfin c'est une insomnie, mais j'ai clairement le sentiment que c'est à cause de ma respiration ou de ma toux. Enfin, c'est un peu compliqué à... Vous vous sentez comment au niveau respiratoire? Bah écoutez, j'arrive à respirer sans trop de problèmes. D'accord. Mais je saurais pas comment l'expliquer, mais je ressens que à cause de la respiration, j'arrive pas à m'endormir. Et puis je ressens un bruit qui vient de ma gorge aussi quand je respire là. Mais quand je suis seulement quand je suis allongé, j'ai l'impression. D'accord, plus comme des ronflements, des sifflements, comment expliquer ça? C'est comme peut-être. Comme un cliquetis, une sorte de cliquetis. Ouais. Voilà, c'est un petit. Comment? Allô? Oui, je vous écoute. Bah, je saurais pas trop comment l'expliquer, mais. Ouais. Ok, d'accord. Et donc, est-ce que vous vous sentez soufflé ou un peu gêné pour respirer quand vous êtes au repos? Comment? Est-ce que je me sens essoufflé? Gêné, oui, ça c'est sûr. Gêné, oui. Essoufflé, je saurais pas dire honnêtement, je sais pas. Plus à l'effort ou essoufflé? Comment? Et à l'effort, vous vous sentez essoufflé? Un petit peu, oui. Ok, donc plus, ok. Que dire d'autre? Donc sinon j'ai ma toux qui continue, hein, qui ne s'arrête pas.
voilà, qui continue régulièrement. Et sinon, moi, à part ça, j'ai pas d'autres symptômes. D'accord. Et votre femme, ça va comment? Alors, ma femme, en fait, sa fièvre, elle s'est pas arrêtée. Elle a commencé. Là, actuellement, elle a baissé. Là, t'as combien? 37,7. Là, elle est à 37,7, donc ça va. Pas de problème. Ouais. J'ai commencé à tousser un petit peu plus que la dernière fois. D'accord. Et au niveau de la fréquence cardiaque, elle était à combien? Alors, Je sais pas compter. alors, honnêtement, on a essayé toute la journée hier d'essayer de prendre notre fréquence cardiaque, mais on n'y arrive pas, tout simplement. On n'arrive pas. Vous n'arrivez arrive pas, pas. vous trouvez pas votre pouls, c'est ça? Non, non, on n'y arrive pas. Vous avez regardé, vous avez essayé au poignet et au cou? Oui, on a tout Oui, essayé. moi je l'ai poignet, trouvé, cou. mais j'arrive pas à le suivre parce que ça va vite et j'arrive pas. D'accord. Mais mon mari, il arrive plus à le trouver. Ok, alors, ce qu'on va faire pour le pouls, du coup, c'est que si vous sentez que votre cœur, il bat comme d'habitude, vous mettez entre 60 et 100. Et si vous sentez qu'il bat plus vite que d'habitude, vous mettez entre 100 et 120. Bah, ok? là, en fait, quand on a rempli le formulaire, par défaut, on a mis 100 et 120, mais sans savoir. Quoi. Ouais. Mais c'est pour ça que je vous dis, comme ça, si vous sentez que c'est comme d'habitude entre 60 et 100, si vous sentez que c'est plus rapide, vous mettez entre 100 et 120. Non, moi je sens comme d'habitude normalement. Mon corps il bat pas trop vite. Il va plus vite? Non, normal. Non, comme d'habitude? Ouais, Super. normalement. Ouais. Ok. Bon, bah écoutez, parfait. Dans ce cas-là, continuez bien à rentrer des questionnaires pour qu'on puisse vous suivre tous les deux. Ouais, oui. Excusez-moi, c'est juste une question. Comme il y Pas de a, problème, allez-y. comme il y a une grande chance que ce sera les trucs de Le coronavirus. le Covid-19, alors Ouais. pourquoi vous envoyez personne pour nous faire le test, comme ça on sera tranquille? Alors au niveau du test, en fait, nous on n'est pas trop habilités à vous dire, donc ce qu'il faudrait faire c'est essayer de vous rapprocher de votre médecin pour lui demander qu'est-ce que dans votre ville, autour de chez vous, pour voir avec votre médecin si jamais il y a des centres qui dépistent et si jamais vous êtes éligible au dépistage. Ouais, parce que notre médecin en fait il est en coma à cause de virus. Faudrait qu'on appelle le 15. Non, pas le 15, non. Bah essayez de trouver un autre médecin sur Doctolib. D'accord. Et après on va demander le test. Et vous demandez, enfin vous l'appelez en fait et vous demandez si vous êtes éligible au test parce qu'actuellement on ne peut pas encore tester tout le monde donc ça dépend des gens. Et en fait il faut savoir que le problème du test c'est qu'il y a quand même pas mal de gens qui sont testés négatifs et en fait ils sont positifs donc c'est un test il faut faire attention à ce test, c'est pas non plus Alors le test elle est pas tenir sûre. compte des symptômes aussi. Le test elle est pas sûre, vous voulez dire. Bah, il est fiable pour beaucoup de gens, mais il y a certaines personnes pour qui malheureusement il marche pas, donc il faut quand même faire attention. Voilà. D'accord. Ouais. Ok. Et sinon, moi, je voulais vous demander, est-ce qu'on peut prendre quelque chose? J'ai entendu parler de propolis ou de gelée royale. Est-ce que ça vous dit quelque chose? Pour la gorge? Oui. Ouais, bah, si vous avez mal à la gorge, en fait, vous pouvez prendre des trucs à base de miel, donc du thé au miel, du lait au miel, des tartines de miel, ou alors pareil, propolis, des trucs, des comprimés au miel, enfin tout ce qui contient du miel, quoi, pour adoucir un peu, pour faire du bien à la gorge. D'accord. Et en termes de médicaments, il n'y a pas. Il n'y a pas autre chose que Y a de rien à Doliprane? Bah, après, vous pouvez voir au niveau du sirop pour la toux, mais ça faut voir avec la pharmacie, ils sauront peut-être vous en conseiller un. D'accord. Voilà. Ok. Bon. Et pour parce que là, ça fait vraiment, comme je vous disais, ça fait 2 nuits à la suite que j'arrive pas à dormir. Pour ça, vous avez pas de solution, j'imagine. Bah, pour ça, non, pas vraiment. Il faudrait peut-être essayer de voir avec si vous pouvez prendre rendez-vous avec un médecin, mais sinon, il faut essayer. Ça peut être dû au stress aussi parce que c'est un peu un cercle vicieux. Quand on n'arrive pas bien à respirer, on est un peu stressé, ce qui augmente C'est ça. Ouais. la gêne respiratoire et les problèmes d'endormissement. Donc, il faut essayer de voir si vous arrivez à vous relaxer, si vous arrivez peut-être à lire un livre ou à faire des exercices de respiration qui pourraient vous détendre. Mais sinon, je suis désolée, j'ai rien à vous proposer. Est-ce que c'est normal des fois par jour, comme hier, par exemple, pendant 1 heure ou 2 heures, j'étais bien, je fais à manger, des trucs simples, voilà. Et après, à un moment donné, j'ai la tête qui tourne et j'ai besoin d'allonger. Voilà, je sens froid et j'ai la fièvre qui remonte comme ça d'un coup. Ouais, oui, en fait, ça
fluctue beaucoup. Il y a beaucoup de gens qui nous disent qu'ils se sentent bien. Oui. Et puis d'un coup, par exemple, le soir, ils se sentent un peu moins bien. Ouais, c'est Puis ça. après, ça va mieux, puis moins bien. Donc, D'accord. ouais, il y a beaucoup de gens qui se sentent comme vous. D'accord, d'accord. Je voulais juste m'assurer. Ok. Ouais. Ok. Vous avez d'autres questions? Pour l'instant, non. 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 Et pour vous savez pas comment on doit faire pour trouver des masques, par exemple, parce qu'on a un bébé à la maison, alors on n'a pas de masque pour le protéger. Il comprend pas qu'on lui dit reste dans ta chambre. Il vient quand même. Ouais, c'est compliqué. C'est très compliqué avec les enfants hein, parce qu'ils ont du mal à comprendre. Parce qu'elle a 3 ans, Au elle va maximum pas de comprendre. respecter les gestes barrières. Essayer de bien se laver les mains dès qu'on peut. Et pareil, dès qu'on tousse, bien tousser, soit dans son coude, soit dans ses mains. Et après, se laver les mains. Et essayer de tout le temps se laver les mains dès que possible. Il y a une possibilité qu'il soit contaminé lui aussi, même si c'est un enfant. Il y a certains enfants qui sont contaminés, c'est plutôt rare, mais il y a toujours une possibilité. Donc surveillez-le pour voir s'il tousse un peu ou s'il a la fièvre. Il Mais tousse, après, il y a oui. pas Oui, beaucoup il d'enfants tousse. qui sont- Ça fait longtemps qu'il tousse, oui. Parce qu'il avait un rhume avant. Et Non, mais j'ai- tout ça, c'est pas régulier. Hein, c'est pas C'est régulier. pas rigolé? Non. Pour l'instant, il a pas de symptômes. Ouais, non, il a pas de fièvre, ni rien. Surveillez-le pour voir s'il y a des symptômes. Et puis si jamais il a des symptômes, si jamais vous avez l'impression qu'il a des symptômes, vous pouvez essayer d'appeler un médecin pour voir avec lui si c'est lié à ça ou si c'est autre chose. Mhm. Mais il y a peu d'enfants qui tombent malades. Après, Alors, pour je les peux masques, vous il y a dire pas de qu'ils ne tombera solution. pas malades parce qu'il y en a qui le sont, mais il y a beaucoup d'enfants qui résistent bien au virus. D'accord. D'accord. Ok. Voilà, alors dans la pharmacie, on peut pas trouver des masques. Bah non. Non. Ok. Vous avez d'autres questions? Non, pour moi, non. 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 Ok. Passez une Merci. bonne journée. Merci Merci, également. bonne journée. Vous aussi. Passez une bonne journée. Au revoir. Au revoir, bonne journée. فرنسا فرنسا غراف. المهم البنات غادي تكونوا شفتوا الاوديو ملي كنت كنوجد هكا الفطور. راكم عارفين راهو بلي يجي الا كنتي كتحسي مزيان ديري شي حاجه ما تاكلي شي حاجه ما شنقول لكم يعني فريمون هاد اليومين اوغوزمون كنا جبنا معنا دي شنقول لكم ديك لي بواط كونسيرف فيهم دي بتي تروك وهذا هذاك الشيء اللي سيربانا سينو كنت جايبه معنا في الستوك كان عندنا ديك لا سوب هكا ديجا بخي. المهم شنقول لكم راه الانسان ملي كتكونوا طايحين بجوج الشكوى لله وصافي والله العظيم البنات. المهم انا حطيت هادو الا قديت ناكلهم محال غادي ناكل بعدا طوغيزون و درت هذاك الكاس اول مره غادي نجربو ما عرفتش. المهم زدت فيه شويه د القرفه زدت فيه معلقه ديال العسل الحره ما عرفتش البنات واش نقدر ندوزو ولا لا ما عنديش بزاف مع اتاي وديك التيزان وهذا وخليت الكاسرونه كتغلي فيها القرنفل والحامض. المهم غادي تكونوا شفتوا في الميساج كيفاش كانوا كيهضروا معنا ببرود ومني قلنا لهم مني قلت لهم انا راه باغي ياك كتقولوا لنا بلي فينا المرض بجيبوا لنا شي حد يدير لنا تيست موا نكونوا مهنيين. دابا بقات لنا غير الوسواس. احنا عارفين بلي مرضين عارفين بلي فينا الفيروس عارفين بلي فينا كورونا فيروس ولكن بعدا الانسان غيطمن اون سي جامي نقولوا زعما اون سي جامي ولكن راه باين كلشي باين ياكو. غير هو المشكل ملي كيقولوا لك لا حنايا ما نقدروش نصيفطوا لك شي حد شوفي ميتسا تريتو المهم ميتسا تريتو قلت لها راه في كوما كيفاش غادي ندير لها قالت لي شيرش نوتر ميتسا تكونوا سمعتوا لها. دابا حنا غادي نمشيو نبقاو نقلبوا في الزناقي على واحد الميتسا اخر يعني غادي نتمشاو في الزناقي نكونطامينيو تو لي زوتر باسكو نا با دي ماسك بصح. عندي واحد التيسو خيط واحد التيسو هذاك ما كيبروتيجي غيان يعني يلا ولا عطش شي حد يمكن يلصق لك في ديك التيسو يسيتو ما جاغي با كومبروند كيفاش واحد الانسانه تقول لك سيري قلبي على الطبيب قلبوا على شي ميتسا تريطا غادي نمشيو للعياده ديالو عادي يدوز علينا نلصقوا له الفيروس معليش الدنيا هانيه. المهم سولتها واقيلا حتى على الماسك كنظن على لي ماسك قلت لها حنايا مرض يعني خاصنا الماسك نبروتيجيو به الدري. انا الماسك ديالي ديال التيسو عملته البارح كنت عليه نتخنق عملته وبديت كنكح واخا خدمته بالقتل ولكن دابا انا ديجا ريسبيراسيون راه عندي مزيان ولكن الا عملت الماسك كنحس براسي تخنق باسكو ما كانش الهواء يعني في البيت ما كاينش الهواء صافي. وقلت لها زعما نمشيو للفارماسي نقولوا لهم حنا مرضين يعطيونا الماسك. قالت لك يا
واش رحنا في فرنسا ولا فين رحنا ما فهمت والو. اون بلوس دو سا اللي بغيت نقول لكم اون بلوس دو سا الرئيس ديال فرنسا ماكرون هضر البارح قال لك اسيدي غادي يحل لي زيكول في 11 في شهر 5. شكون اللي غيدي ولادو في 11 في شهر 5؟ انتي تدي ولادك؟ انا ندي ولدي. ياك الدراري سي لي غرو يعني اكبر وحدين يقدروا يحملوا يعطيو المرض لديك الاساتذه والدراري يديوه لوالديهم وغادي يكون الكاتاستروف. واش دابا انا سامي لا مشى للمدرسه دابا مثلا واش ما غاديش يسقى عباد الله راه واقيلا دابا كيجلس معانا راه فيه ولكن هو راه ما غاديش يقر فيه باسكو قليل الدراري اللي كيستاجبوا مع هذا المرض قليل اللي كيطيحوا به. راه جالس معانا كياكل من يدي شنو غادي ديري ديزانفيكتي يدك دابا وساعه كنديرها ولكن انا كنطيب بيدي كنوكلو ما عرفتش كنلبسو كنمسح له ملي كيدخل الطواليط الله كنحاديه يعني ديك الكونتاكت نتاع ليما راه كاينه. المهم بالنسبه لهذه يعني دابا انا ندي سام دابا المدرسه غادي يكون تاميني الدراري الصغار والدراري الصغار ما غاديش يكونوا مراد غادي يديوه لعائلتهم والعائله ديالهم يطيحوا مرادين. هادشي كله علاش باغي يرجع الناس للمدرسه باش الوالدين ديال الدراري يرجعوا للخدمه. هادشي كله على فلوس لا اقتصاد باش الناس يرجعوا للخدمه ما كيفكروش باللي الدراري راه اكبر وحدين كياخذوا هذا المرض وبحال والو يكون هو حدا شي حاجه وخدها لنا هنا للدار. ما عرفتش والله ملي كتشوفي هادشي كتبكي كتبغي تقولي ما هذا يا هذا شنو هذا العالم. والله بزاف الناس كانوا طايحين غلط كيقولوا زعما اوروبا ما نعرف شنو وانا وحده منهم يعني كنت كنقول هنايا بنادم راه كالم الا طاح مريض ولا هذا كاين كلشي بصح ملي كنا كنطيحوا مرض عاديين راه كتمشي كاكوي وكالدواء موجود كلشي موجود عادي. ولكن في هذا الفيروس هذا الفيروس زعما اكفس بلد شفتو في هذا الفيروس اللي مازال ما خدا اوكان ريسبونسابيلتي هي هذا البلد هذا اللي راني فيه. يعني ما عرفتش علاش نهار الاول مني شافوا هذا الشيء ناري وراني مراد واحد الفيديو جو سي با سي اون ا droit de poster de la vidéo là où il y a le ministre qui parle et il dit non c'est juste un mot محال. المهم معليش نقول لكم وراني واحد الفيديو والله الا شفتوه غادي تبغي تشديهم وديري لهم وتبقى تضربي فيهم. الاخر المينيستر ديال لا سونتي هذيك اللي دابا استقلت مرا كتقول لا راه نول هذا العباره ما يمكنش ما كاينش احتمال كاع يوصل لفرنسا زعما راه غير الضحك ديال الشناوه زعما راه ما كاينش احتمال يوصل لفرنسا. بلا هذا الرئيس كيقول سي غيان تبورتيو الماسك بزاف ديال الناس كيقولوا عاوتاني باغاي ما كاين لا ماسك لا مجي بكري ومشاو خداو واحد لا كونتيتي كبيره مشاو صيفطوها لاشين تاع لي ماسك ومني بدا دخل هنا لفرنسا عاوتاني غياجيو مني جبروا جوج دراري اولا جوج ناس اللي كانوا فيهم هذا الفيروس هذا هنا في فرنسا عاوتاني غياجيو في ديك الساعه خلاو الحاله عاديه جدا. وطلع البارح كيقول لك سي بيان فو ريسبكتي بيان لو كونفينمون يا الله يا موان دي جون اللي طايحين زعما اللي تيمرضوا موان دي جو هو تولي جور كاين اكثر من 8000 واحد كيمرض كل يوم. هو احنا عارفين واحد الحاجه اللي هي لوجيك اللي قالها ما عرفتش شكون قالها وقلنا لي راه بلي كلشي ما نهرك المهم كاين الناس اللي علماء في هذا الشيء ولا ما عرفت قالوا باللي كاملين بينا غادي نمرضوا. كاين اللي غادي يجي بحالي اللي غيتعذب شويه كاين اللي غادي تجيه بالكحه بحال مراد. انا الصراحه كنت خايفه على مراد انا ما كان صحاب لي بلي مراد عنده المناعه اكثر مني وهو اللي غيقابلني عرفتوا انا كنت خايفه عليه كنقول هو عنده لو بوا زايد الوغ الله يحفظ غادي يمشي له يعني الريسبيراسيون يقدر يمشي فيها باسكو كيقولوا لك الناس اللي راهم مغلاض والناس اللي كبار فلاج وهذا كيموتوا به الله يحفظ. انا كنت خفت عليه ولكن مني لقيت بلي انا كليتها اكثر منه الوغ سا غيان افوار مع لا طاي ديال الانسان ولا لاج ديال الانسان. كاين واحد الراجل وراه لي مراد عنده شي 70 ولا مش كبير فلاج كيبان عنده شي 70 عام هكاك راه برا منه يعني قليل من شي واحد كبير فلاج كيبرا من هذا الوباء باسكو كيكونوا ديجا عنده دي سوسي في لا سونتي ديالو يعني عنده بزاف ديال المشاكل في الصحه ديالو
والحمد لله برا منه. يعني كاين حالات انا تاثرت بهذا المرض اكثر من مراد قتلته هنا، مراد هنا وما باغي لا قرون لا والو، هو باغي غير اتاي ديال النعناع قتلاته. ودابا النعناع غادي يسالي الا شفتو في لا فيديو بقى لي غير نقطه. Non, pour une fois, ça m'a servi à rien du tout. القرنفل tu l'as fait avec la serviette? Oui. Ça sert, ولكن il faut faire 3 fois par jour tous les jours. J'ai fait gelée royale, propolis, je sais pas quoi, ça m'a servi à rien. خدينا Ça m'a servi à rien. المهم ميرسي البنات، ولكن on va le faire. Ça m'a servi à rien. سي با غاف، on va faire بعدا سا باس. انا ما قدرتش لهذا. البنات شكرا بزاف على لي ميساج ديالكم، واخا ما كنجاوبش ما كنقدرش، ولكن مراد راه كيشوف لي ميساج. وانا بعض المرات ملي يعني كنكون مزيانه، راه ملي كنكون طايحه البنات راه ما كنوضش من الفراش، راه والله. شكرا كاع البنات وكاع الناس اللي كيتصلوا بيا وما كنقدرش نجاوبكم، والله راه كنكون بعض المرات ناعسه، وفي نفس الوقت راه فوق ما كنهضر في التليفون داك الساعه فوا كنقطع كتشدني واحد الرعشه واحد المرضى ما تصوروش. ما عرفتش واش الناس كاملين اللي دازوا من هذه المرحله، حيت بزاف ديال البنات قالوا لي حتى حنا كنا مرضين هكاك بحالك، يعني راه ديجا كنتم مرضين بهذا الفيروس البنات، غير حنايا ما كنعرفوش باسكو ما كيعاونوناش هنايا في المغرب. يعني ماما قالت لي بلي راه اين فوا كيعرفوا بلي شي واحد مريض كيصيفطوا له داك الساعه كياخذوه هو فاميلته، يعني ماشي غير هو، كياخذوهم كاملين الدار كامله. والله هنا ما فهمت والو. كيقولوا لنا سيروا قلبوا على الميدسا، بغينا نكومونديو ما ناكلو اللي فخوي، وهذا كينصحونا زعما اللي فخوي والعواصر وديك الشيء. بغينا غير نكومونديو اونلاين باسكو صاحبتي كتسكن يعني في ساختروفيل، عندهم يكومونديو اونلاين ابارتير دو 50 اورو يجيبوا لهم حتى للدار. حنا هنا في مونط لا جولي سا اكزيست با، عندك غير ديري درايفي. والانسان الا كان في الحاله ديالي طحنا بجوج بينا. البارح مراد لا في با بوكو دو فورس، الوغ كيفاش غادي يدير؟ ياخذ الطوموبيل يمشي حتى لتما درايفي. هو اللي مشى البارح باش مشى جاب الفرماسيين ومشى ما قدرش يمشي للكافو ليماي ولا الاوشو هذا باش يجيب الدواء، وفي نفس الوقت يجيب لي فخوي حيت جاب شي فخوي. في الاخر صدق مشى حتى الاوشو عاوتاني، مشى الكافو ماركت اللي حدانا جاب شويه ديال الفخوي، وجا الفرماسيه اللي حدانا لقى مسدود حيت لو جور فيغي وكلشي سد. ايوا مشى حتى الاوشو باش يجيب هادشي. وبغيت نقول لكم شكرا بزاف، راه كندير بالنصائح ديالكم، واي بنت قالت لي ديري هذه ولا هذه راه النهار اللي غادي نكون مزيان بحال اليوم شويه راه غادي نديرها. ولكن النهار اللي كنكون طايحه راه مراد ما يقدرش يدير كلشي. مراد يقدر يدير لي حاجه وحده، كيدير ديك التيسو كيفزكو كيديروا لي على راسي ملي كتكون فيا سخانه. سينو كيقول لي واش بغيتي شي حاجه سخونه كيسخن لي لا سوب هكا اللي ديجا بخير. صافي البنات هادشي اللي كاين. المهم ملي كنحس شويه مزيان حاليا دابا ملي دوشت كلشي، دابا راني اليوم كنحس راسي مزيان. البارح في واحد 2 سوايع حسيت فيهم صافا، عملت فيه واحد الشوربه بالليل بعد الصام ليلي سخونه، مي مراد ما كيشربهاش. المهم شنو نقول لكم بزاف. المهم خديت هاد ما عرفتش هادي جولي رويال خديناها، ما عرفتش شحال كتسوا ولكن يمكن غاليه باسكو خلص هنايا مع 2 دوليبخان وهاد اللعيبه هادي وواحد السيرو خلص هنا 26 و 25. دابا هاد لا جولي رويال راها غاليه الصراحه، لا فيغيتي غاليه. هادي لو غو ديالها ما عرفتش داير بحال شي حاجه، هو ديال الميال وعلى باز دو ميال وديك الشيء، ولكن المذاق ديالها خايب شويه الصراحه، بحال واحد العصير ميلونجي مع شي حاجه صافا با افيك. ما عرفتش بحال واحد العصير بالعسل وشي حاجه اللي ما كتمشيش مع العسل. ما عرفتش كيفاش نوصفها لكم، بحال الكيوي مع العسل ولا حاجه بحال هكا اونتوكا. ولكن هذا نشربو طبيعي زويون، بعدا صاباس وكبير اون بلوس. هذا كنت عليه نتقيه، ما قدرتش. هذا جو في با الفير. تو تايمي سا Moi, c'est le contraire. اي با تو برون سا موا جو برون لوطر. ايوا هذا هو ديك بروبوليس اللي قلتو لي. المهم هذا، ومراد عنده ديك لاتو غرا خدا واحد السيرون هذا وصافي. دوليبخان حيت دوليبخان كله ساليناه اللي كان عندي، انا اللي ساليته باسكو لا فيها عندنا دغوا غير 2 بواطات ديال دوليبخان في شاك فارماسيا، يعني ما نقدرش نجيب كثر. انا كنوتيليزي دوليبخان بزاف باسكو سخانه كطلع لي بزاف. وانتوكا راه هادشي سي اندونجي الصراحه. والله الا مراد البارح خرج، وغوزمو تلاقيت اخر مره كنت خرجت فيها الكارفور ملي صورت لكم، وغوزمو تلاقيت واحد البنت كنعرفها ساكنه في ليمينيت سميتها ناديه، تحيه ليها من هنا. هي من الطوموبيل دارت لي كوكو، ما كنتش عاقلاها هي بالماسك وانا بالماسك.
عطاتني واحد الماسك ان فغي ماسك يعني هكا ديال الطبه، عطاتو لي غير هكا، كان عندها الليغات خديته جديد وخليته اكوتي حيت كان عندي الماسك ديالي الكحل، خليته اكوتي. هذاك هو اللي عطيت لمراد حيت مراد ما بغاش يدير التيسو، ما عجبوش بغاش يدير التيسو، هو اللي عطيته له. وعرفتو البارح خارج وخايف كيقول لك كيفاش دابا ما نخرج حدا الناس وانا كنكح، يعني ندوز حدا شي واحد الصحه ديالو قليله راه مشى فيها. وراه بنادم راه ما فهمتش علاش ما كيديروا لناش لا سوليوشن. هنايا انا ما فهمتش علاش مونطلاجوا لي من غير البلايص الاخرين، من غير لي ديبارتمون اخرين، ما فهمتش. المهم ما علينا، هذا ما كان البنات، ما بغيتش نهرس لكم راسكم بهذا الشيء. فريمون دوجت موتيفيت شويه اللوطه ديالي، حسيت باللي خاصني نفرجو بزاف في وجهي باش نشوف شويه ضدو في وجهي. عرفتوا لما كيقولوا 3 جوغ بريسك 4 جوغ وانا بنفس البيجاما، بنفس العرق ديالي كينشف عليا، بنفس النعسه، بنفس لحمي طايب. البارح كانوا كيضروني العظام ديال رجلي وخفت ودرت ديك وشماغ باللي راني في كوما، رجلي تشلو، ما عرفت شنو داكشي، ولكن فريمون قلبي كان غيسكت ليا على داكشي. ما نعستش بكري ونعست حتى مشيت سام. بعد المرات كيجي من بيتو لبيتنا، الله مني كيجي كنمشي لبيتو باش ما يكونش معايا. هذا ما كان البنات. بقى عندي لوغو في الاخر كاع، ما عرفتش كاين البنات اللي قالوا لي كانوا فقدوا حاسه الشم، وهذا انا حاسه الشم عندي ما مجهداش بزاف كومين، وعندي فمي مر. دابا كنهضر معكم لساني رطب ليس ومر، ومني كناكل حتى الاخر عاد كنحس بالمذاق د الحاجه. المهم هذا ما كان. صبروا نشوف هذا. ناري شحال خايب هادشي. العسل بقى مكوانس هنا في هاد الساعه، ذقت غير القرفه. النصيحه الثانيه اللي عطاوني البنات، قالوا لي بلي خاص ديري هكا الماء مغلي فيه القرنفل والسيترون، وكاين حتى القرفه. انا نسيت القرفه، ما عنديش بزاف، راه دابا ما تلقايش القرنفل ولا القرفه كيتحرك في شي بلاصه بعدا نحافظ عليها وتشميه. صراحه ما نقدرش ندير الفوطه، سي امبوسيبل، سينو غادي نتخنق. راه غير كندير هكا كنشم كنكح، ما يمكنليش. مي غادي ندخل شويه الهواء 10 دقائق ما نقدرش، ولكن هي شويه. وبخرت يعني من قبيل وهو كيغلي، الوقت بخرت بيده. T'approches pas. Hein? Ne t'approche pas, Mimi. C'est quoi? Éloigne-toi, ça me s'il te plaît. Où est le roi? الكحة خرجت لي على لافا. ما قدرش ندير كتر، صافي ملالات. نحط على البوطة مطفية، ولكن سخونة غادي يزيد يبخر الدار. الله حسب راسي مرخية كومين، والله الا مرخية. ما علينا، خاصني ناكل. بسم الله. البنات كتعرفوا بلي دائما كيولدوا عندي هنايا الحمام ياكو. شوفوا ما شاء الله، واحد الحمامه عاوتاني ولدت لي هنا في هذا البو، حيت كان اكرازيها. داكو ميمي سي بيان. جاتني في هذا الفاز الكبير كندير فيه نورمالمون المطيشه ولا حاجه. دابا غادي نصايب، حيت هنا ولا ضربت الشتا راه مسكينه ديك البيضه ولا ديك الحمامه راه غادي تعمر بالشتا. يا اما نديروا لها هنا، مي هذا الفاز كبير كنحطوه هنا. الوغ غادي باش انا نتلعب، وميمتو ناخذ الفيتامين دي، وميمتو سا نوري له حاجه زوينه. غادي ناخذ الكرتون، عندي ليه بزاف د الكراتن، ناخذ ونصايب له شي عش. كيقولوا لك يعني الحمام كيمشيو يعشوا فين كيحس قلبهم بالراحه، يعني كيرتاحوا الانسان. وصراحه انا ديما كيولدوا، ودابا يلا ولدت واحد، كنظن غادي تولد جوج، دائما كيولدوا جوج. المهم هي البنات درتها في الشرجم، مي هكا ما زويناش. ما عرفتش ماما الحمامه واش تعرف فين هو ولا لا، فين هي البيضه ديالها ولا لا. المهم انا نحاول، باسكو هذيك اللي غادي تولد لي هنا راه باينه تولدات هي هنا، فهمتوا؟ يعني ضروري
غير خاصها تقلب تبقشش شويه وصافي. المهم ما عرفتش واش شفتني وحطيته ولا لا. من هنا راه خويب ولكن الانتيريور راه مزيان. درت لها البلاستيك، درت لها هانتوما هي البيضه ديالها فوالا. خاصني غير نحطها شويه فوق الخشب، ما عرفتش راه الانتيريور ديال الخشب ما عرفتش اش كتبان لكم. المهم راه درت لها الميكا من التحت وكاو ضرب الشتا وفزقت الكرتونه من التحت بعدا يكون تما الميكا. المهم انا حطيتها لها قبالت هاد اللعيبه هادي باش يدخل لها ديريكت. Mesdames et messieurs, le grand marabout Morad Abdul-Rachid مغابو va vous proposer un tour de magie inédit. سي كو مراد عبد الرشيد Alors, تخرج باسا. j'ai un jeu de 52 cartes, tout à fait normal. Classique. قال لك اسيدي غادي يدير لي ان تور دو ماجي. De choisir, on va ou pas? De choisir une carte et tu la regardes et tu me la montres pas surtout. Choisis Et je une le garde carte, pour moi n'importe laquelle. Je le garde à l'arrêt et sinon je te Attends, le pour l'instant, ouais. Vas-y, choisis une carte. Donc, tu la regardes, regarde-la bien, hein. Mhm. Tu l'oublies pas, hein. Mhm. Tu l'oublies pas. Il est facile. Et maintenant, tu la remets n'importe où. De toute façon, je vais mélanger. Tu regardes pas. Tu la remets n'importe où, je vais mélanger. Je regarde pas, t'inquiète. Voilà. Là, je vais mélanger un petit peu. Bon, je suis nul pour mélanger les cartes. Mais Ah, donc mélanger. Non, non, Ah, non, non. comme ça, je vais ma Touche souris. pas. T'as Non, pas touche- gardé la main sur le tu truc. touches pas aux accessoires Non. d'un magicien. Et bah, Bon. Nous sommes prêts. Donc, tu te rappelles de ta carte, j'imagine? ouais. Eh bien, par les pouvoirs qui me sont conférés, par le Pas le quoi T'approches pas ça. Bref, je vais pouvoir savoir faire remonter ta carte. Alors, tu l'as gardé, tu l'as gardé. Tu l'as gardé de la main. J'ai rien gardé dans la main, Voilà. tout est en vidéo. J'ai rien gardé dans la main. Est-ce que ta carte C'est était le celle-là. 7 de cœur? Ouais, là, c'est celle-là. Ah d'ailleurs, tu l'as pas montré. Ah oui, je l'ai pas. Attends, on va le refaire, Non, mais c'est moi qui va Tu m'as pas mélanger. cru. Non, tu touches pas à mon Ah, paquet c'est de ça cartes. le secret, parce que où je le mets, tu gardes la main. Comment ça? J'ai pas compris. C'est quoi le secret de la magie? Y a pas de secret, j'ai un pouvoir. Et cette fois-ci, tu montres ta carte à la caméra. Alors, prends n'importe quelle carte. Vas-y, montre à la caméra, moi je regarde pas. Regarde, C'est bon? Ouais, c'est bon. alors ça va. Vas-y, remets. Maintenant ça va. C'est bon? Vas-y, touche pas, ça me touche pas. Touche pas. Remets n'importe où. D'accord. Mais tu touches pas au truc, mais Bah, tu glisses la carte dedans. Ok. T'as peur? C'est bien. Pourquoi tu me regardes bien là? Je regarde pas, je t'ai dit. De toute façon, je vais la... Arrête de casser mon truc. Je casse. Là, je vais même mélanger si tu veux. Ah, mais tu le gardes bien. Hein? Je garde. Comment tu veux que je la garde? J'ai pas ta carte, je sais pas c'est laquelle. Ouais, comment tu fais? Voilà. Maintenant ça Et- va. Sonne! Sonne! Je vais juste. Est-ce qu'on a. Attends. Il y a un petit bug dans la face. Marteau Reville. Pousse-toi, Sam, tu restes pas côté. Ah, elle veut descendre par en bas, c'est pour ça. Pas comme tout à l'heure. Voilà. Est-ce qu'il s'agit Oui, c'est ça, c'est 5. du 5 de trèfle? C'était ça? Oui. Mais comment tu fais? Bon, si vous avez aimé, bah, dites-le dans les commentaires et je vous ferai d'autres tours de magie. Non, merci. البنات المهم مراد تعلم يدير لي تور دو ماجي بعدا. دابا راه كيديرها لسام. ما عرفتش كي كيدير لها والله ما عرفتش كي كيدير لها. انا قلت شافها فشي بلاصه صراحه ما عرفتش. المهم كنتمنى تكون طمنتكم عليا. الحمد لله اليوم مزيانه يعني شويه الكحه كيف كتشوفوا ولكن الحمد لله فشلانه شويه ولكن مادام نوضت وقدرت نصور لكم قدرت نفطر قدرت راه الحمد لله والله يشافي كل مريض من هذا الشيء حيت كل نهار بنام كي غادي يكون
ماشي دائما كتكوني اون فورم، وان شاء الله يا ربي الله يدوز هذا الشيء دغيا فريمون. يعني انا اكثر وحده كنقنط وكنبغي نبارطاجي معكم لي جورني ديالي ونهضر معكم وكل شيء، ولكن مالوغوزمون ملي كتكوني عيانه ولا مريضه راه ما عندكش مشوار، ما تقدريش حتى تاخدي رجلك. هذا ما كان الحبيبات ديالي، وان شاء الله راه فوق ما حسيت براسي مزيان ما نقدر نوعدكم بوالو دابا. فوق ما حسيت براسي مزيان ندير لكم فيديو بيان سو، باسكو انا قمطانه ما تقدري لا تخرجي، غنخاف غير نهبط للجرده لتحت ندوز في شي حد، ولا ما عندك حتى شي ماسك اللي شي ماسك زعما، وما باغا حتى شي واحد يمرض بسببي انا، والله يحفظ يوقع له شي حاجه وتكون بسببي انا. يعني ولو ان المرض كاين انا براسي راه عطاه لي شي حد ولا راجلي عطاه له شي حد، ولكن راه ما عندنا ما نديرو. انا من ناحيتي ما بغيتش شي حد يتعادى، مي الحمد لله ما عندناش لو شوا. ان جور لوندوما راه خاصنا نخرجوا نتقداو وخاصنا هذا، وما عرفت سافا دوغي كومبيان طون. اليوم البنات ما نكذبش عليكم، اليوم ما عمرناش الفورمولور كيف كنديروا يوميا، ما عمرناش. ودابا غادي يعيطوا دابا في شي ساعه ولا ساعتين غادي نسجل لكم. مراد قال لي انا غادي نقول لهم ما تبقاوش تعيطوا لنا، ما عندنا ما نديروا بكم باش تبقاو تاخذوا دي زانفورماسيون وما ديروا لنا غيان دو تو. المهم الا عيطوا راه كيعيطوا يوميا هي باش ياخذوا دي زانفورماسيون عليك ويبقاو دائما متبعينك هكا. مي مراد ما بغاش هادشي، باغي المعقول يعني، واش ديروا لنا شي حاجه، صيفطوا لنا شي حد نعرفوا بعدا اسكو راه حنا كونتاميني ولا لا. واخا حنا عارفينها يعني هاد الحاله عمر وصلنا لها بشي رواح ولا شي حاجه، عارفين باللي العالم كله غادي يتكونتامينا وهذا، عارفين كلشي اللي كاين، ولكن راه سي غاف ما عندنا ما نديرو. هذا ما كان. المهم كنتمنى نكون طمنتكم عليا، وشكرا بزاف كاع الناس اللي كتسقسي فيا واللي كتصوني لي. التليفون ما كنقدرش نهضر فيه بولو مومون، ميساجات نقدر نجاوب شويه ومن بعد صافي كنعيا. ابخي اش نقول لكم. المهم لا فيديو، المهم الحبيبات ديالي حتى البلاصه ما بقاتليش بزاف في لاكارت. المهم غنقول لكم تهلاو لي فراسكم بزاف بزاف، والله يحفظكم كاملين، دعوا معايا بالشفاء لا انا لا راجلي ان شاء الله، والله يحد الباس. و كي كنقولوا ان شاء الله يا ربي دابا يدوز كلشي ويكون كلشي مزيان. هذا ما كان سبب بديت نقدرش نهضر كتر والله العظيم، واخا هضرت بزاف ولكن والله ما قادره نهضر بزاف، قادراش نزيد كتر. وصافي الحبيبات ديالي، المهم شكرا بزاف حيت راكم في حياتي، وشكرا لكاع الناس اللي سقسوا فيا، شكرا بزاف. المهم الحبيبات ديالي ما بقى لي لا نقول لكم نشوفكم ان شاء الله في الفيديو الجاي، ما عرفتش فويا. المهم الا بقينا في الحياه ان شاء الله يا ربي، ونقول لكم تهلاو لي فراسكم بزاف بزاف بزاف، وكنبغيكم بزاف. الله يعاونكم. باي باي.